محبتن جو ماڳ. هاڻي ته سومر ۽ بيبل به کڻي ناراضگي ختم ڪري ويا آهن. پوء اهو هوتو ڇو اسان جي مٿان ڏمريو ٿو وتي؟ هتان جيڪڏهن نڪري هلون ها ته اهڙا ڏکيا ڏينهن به ڪونه ڏسون ها امان. امان جيڪڏهن اسان اکيون ٻوٽي ڇڏيون نه ته اسان جا ڏکيا ڏينهن ڪونه گذرندا. جيڪڏهن تنهنجي ماما ۽ تنهنجي ڀاء جي پگهار ايندي نه ته اسان جو سٺو وقت گذرندو. جيستائين ميڙاڪو نه ٿو ٿئي تيستائين ان سان ڪوئي به نه ڳالهائي. پوء ڪيو نه ميڙاڪو امان، ڇو هنن کي ايڏي سزا ڏيئي ويٺا آهيو؟ ميڙاڪي ۾ سڀنين جو هئڻ لازمي آهي. ڪجهه شهر آهن، ڪجهه هتي پريشان آهن. مور ناهي ته ميڙاڪو ڪيئن ٿيندو؟ مجيري، بکن جي ڪري اڌ ائين ٿي وئي آهي. مٿي ۾ ڏاڍو سور آ. مٿو ڦاٽي ٿو. جسم ۾ به سور آ. مان ته چوانء ٿي هل ته هلي مجيري سان ڳالهايون ته سڀئي لڏو کڻي هلون. جي اجازت نٿو ڏي ۽ پاڻ نٿو هلي ته اسان نڪري هلون. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.